شو لما بلنا نونو نونو چھوڑ دے پڑھنا جی کنے نہیں ہے نا نکی جڑی ہے اے وچ ہی لو نکی جڑی اس طریقے نال اساں چھوٹے جے پڑھنا اشھدو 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 نہیں یار ہلا چھڑ دا سی اشھدو اشھدو انا فلا انجے نہیں کرنا انا نکل جا انا لمبا کروانا جا نون نو لمبا نہیں کرنا انا او فلانے انا آداد الازاد انا محمد محمد نہیں مو انہوں نے ہج کرنا گول ہے محمد ذر ماری تے سننا نا اپنی مرے نا مو محمد انہوں نے گول کرنا سننا نا مو اگائے کر اگائے مو محمد تیرے کیوں کر لینا تیرے کی نہیں کری دی آرام نہ محمد داکر غلام محمد نہیں کلار اسے دنا ہے محمد یارا این انو اگائے کیا انہیں کرنا تھنن محمد در رسول الله نہیں للہ نہیں پیش